بالکل۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو میں تہاݙا ویٹ کریندا پیاں، کٹھے جلسوں۔ اوکے۔ ٹھیک ہے جی، اساں ہݨ کپڑے چینج کر کے آندے پیوں، حسن مزاری وی آ ڳئے۔ مردہ آباد۔ بالکل بنگلہ آ ڳئے، ماشاءاللہ ریلی دی۔ اور بنگلہ دے مزید دوست لوگ شامل تھئے، بعد جیڑھا ہے نا، چھوٹے چھوٹے ٻچے جس طرح سے ذبح کیتے ویندے پئن اور میڈیا تے ݙکھایا ویندا پئے اور دنیا دے اتے ݙکھایا ویندا پئے، مسلمان کجھ نہیں کر سڳدے، کم از کم اتنا تاں کروں کہ اسرائیل دے مصنوعات جتنے وی ہن، انہیں دا بائیکاٹ کر ݙیوں۔ علیکم دوستو، کیا حال وال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ زبردست، فرسٹ کلاس۔ اڄ جناب عالی تمام دوستیں کوں اساں دعوت ݙیندوں کہ اڄ جیڑھا ہے نا فلسطین دے واسطے جیڑھا اسرائیلی ظلم کریندے پئن، اوندے بارے ریلی نکلدا پئے بدنی مزاری کنے، جیندا قیادت احمد سعیدی کریندے پئن۔ اے سامݨے تہاکوں نظر آندے پئے ہوسن، ماشاءاللہ سارے بینر شینر چا کے ہݨ آئے کھڑن تے ہݨ تھوڑی دیر بعد اتھوں جیڑھا ہے نا ریلی سٹارٹ تھی ویسے۔ انشاءاللہ تعالیٰ تمام دوستیں کوں اپیل کیتی پئی، وہی شرکت لازمی کریسن۔ باقی دوست تمام آئے کھڑن تے ولا ہݨ جیڑھا نیکسٹ سٹیپ ہے تساں کوں لازمی شیئر۔ اے جی سامݨے حسن محمود مزاری آ ڳئے۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ٹھیک ٹھاک، سیٹ، زبردست، فرسٹ کلاس۔ یار اے فلسطین تے اسرائیل دا جیڑھا مطلب ظلم تھیندا پئے، فلسطین والے جیڑھے کریندے پئن، اوندے خلاف ریلی شرکت کریندے پئے، تساں جلدی موٹر سائیکل چھک تے آ ویسو۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ آندے پیو؟ بالکل۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو میں تہاݙا ویٹ کریندا پیاں، کٹھے جلسوں۔ اوکے۔ ٹھیک ہے جی، اساں ہݨ کپڑے چینج کر کے آندے پیوں، حسن مزاری وی آ ڳئے۔ انشاءاللہ تعالیٰ ہݨ جیڑھا ہے نا نکلسوں اپݨا ریلی، مطلب کہ ریلی تے مکمل جیڑھے منظر اساں ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ اتھوں بدنی مزاری کنے ہݨ جیڑھا ہے نا قافلہ اے اپݨا اسرائیل دے خلاف جیڑھا ہے نکلدا پئے۔ مردہ آباد۔ تو جی، اس وقت بنگلہ آ ڳئے، وڑ چکے ہیں بالکل۔ گاڑیاں، ارے، مسجد کے مدرسے ہو گئی، وہ والا جیڑھا ہے نا، پیدل ریلی دی شکل وچ بڑا سدھا اپݨا مین روڈ تے آ ویسوں۔ ماشاءاللہ دوستو، بنگلہ حیدر پڄ ڳیوں، بس ہݨ اتھوں موٹر سائیکل کھڑا کے سدھا۔ تم راکھ بنو گے، تم راکھ بنو گے، آباد رہے گا فلسطین، آباد رہے گا فلسطین، آزاد رہے گا فلسطین، آزاد رہے گا فلسطین۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ فلسطین سے ہمارا رشتہ کیا؟ لا الہ الا اللہ۔ فلسطین سے ہمارا رشتہ کیا؟ لا الہ الا اللہ۔ فلسطین سے ہمارا رشتہ کیا؟ لا الہ الا اللہ۔ فلسطین سے ہمارا رشتہ کیا؟ لا الہ الا اللہ۔ تم مٹ کے رہو گے۔ اسرائیل۔ تم مٹ کے رہو گے۔ اسرائیل۔ تم مٹ کے رہو گے۔ اسرائیل۔ تم راکھ بنو گے۔ اسرائیل۔ تم راکھ بنو گے۔ اسرائیل۔ آباد رہے گا فلسطین۔ آباد رہے گا فلسطین۔ آزاد رہے گا فلسطین۔ آزاد رہے گا فلسطین۔ جھنڈے والے لائن نال کھڑ ہو جاؤ۔ في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. مسلمان مسلمان دا بھرا ہے۔ اللہ تبارک و تعالیٰ قرآن دے اندر ساݙا رشتہ مسلمانیں دا جوڑ ݙتے۔ بے شک، بے شک۔ اگر ہک مسلمان کوں کتھے، اور اللہ تبارک و تعالیٰ نے ساکوں اے جیڑھا رشتہ ݙتے، او صرف اور صرف ہک مسلمان ہووݨ دا ݙتے۔ اور چاہے دنیا دے کئی کونے دے اتے کوئی شخص رہندا ہووے، مسلمان ہووے، کلمہ پڑھدا ہووے، تے مسلمان صرف کلمے دی وجہ کنے بھرا ہے۔ اڄ کتھاں ڳئے دنیا دے اتے کلمہ پڑھݨ والے، جیڑھے ہک خدا کوں ہک منیندن، جیڑھے ہک نبی دا کلمہ ہک منیندن؟ کوئی ݙوجھا نبی نہیں، کوئی ݙوجھا خدا نہیں۔ اور رمضان المبارک مہینہ ہے تے سارے مسلمانیں واسطے ہکو ماہ رمضان ہے، سارے ہکو روزہ رکھیندن۔ اگر قرآن دی تلاوت کریندن تے ہک قرآن ہے، ݙوجھا کوئی کتاب نہیں منیندے، صرف اور صرف مسلمان ہک کتاب کوں منݨ والے ہن۔ اڄ مسلمان کٹھے کیوں نہیں تھیندے؟ اڄ مسلمان ہک کیوں نہیں بݨدے؟ جلے خدا ہک ہے، اوندا رسول ہک ہے، کلمہ ہک ہے، قرآن ہک ہے، اور جلے سارا کجھ، سارا دینی معاملہ ہک ہے، مسلمان ہک کیوں نہیں تھیندے؟ اساکوں ایں چیز دا گلہ ہے، اساکوں ایں چیز دا شکوہ ہے کہ مسلمان اگر ہک تھی ونڄن ہا، متحد تھی ونڄن ہا، اسرائیل دی کوئی اوقات کائنی کہ اسرائیل مسلمان دے نال اس طرح سے دے اتے ستاوے ہا۔ مسلمانیں دے معصوم کلیاں، معصوم چھوٹے چھوٹے بچے جس طرح سے ذبح کیتے ویندے پئن اور میڈیا تے ݙکھایا ویندا پئے اور دنیا دے اتے ݙکھایا ویندا پئے، مسلمان دی غیرت کوں او للکار کریندا پئے، مسلمانیں کوں او جڳیندا پئے۔ لیکن ہے افسوس، اتنا افسوس دے نال آکھݨا پوندے کہ مسلمان دی اکھ نہیں کھلدی۔ ہک مسلمان دا معصوم بچہ ذبح تھیندا پئے، خون دے اندر لت پت تھیا پئے، لیکن ݙوجھے مسلمان دے اندر اوندا خون جوش نہیں مریندا، اوندا خون نہیں کھولدا کہ مسلمان دے نال کیا تھیندا پئے۔ اپݨی دے اندر پئے تھے، ہر کہیں کوں اپݨی لڳی پئی ہے۔ او وقت یاد کرو جݙاں ہندوستان دے اندر ہک عورت نے آواز ماری کہ اے ہک خدا دے منݨ والے، تساں کتھاں ہو؟ محمد بن قاسم اتھاؤں کے لوگوں کوں نال گھن کے، چند لوگ 11 گھن کے آئے ہا، پورا ہندوستان فتح کیتے، ہندوستان تک پہنچے۔ اوں ویلے مسلمانیں دے اندر جذبہ ہا، اوں ویلے سارے مسلمان کٹھے تھئے ہن، چاہے کلمہ نہ پڑھدے ہن۔ اوں ویلے ہندوستان دے اندر غیر مسلم وی رہندے ہن، مسلمانیں دا ساتھ ݙے کے انہیں امن چاہا۔ اڄ مسلمانیں دے اندر امن کیوں کائنی؟ سوالیہ نشان ہے۔ اساں لوگیں واسطے بہت بڑا عبرت دا مقام ہے، سوچݨ دا نکتہ ہے، سوچݨ دا مقام ہے کہ اساں مسلمان کیوں نہیں ہک تھیندے۔ اساکوں ہیں چیز دا گلہ اور ہیں چیز دا شکوہ ہے۔ اساݙے حکمران اگر نہیں ایں بارے سوچیندے تاں عوام کوں اجازت ݙیون۔ اگر ساݙے حکمران ایں چیز دے بارے چ آواز کیوں نہیں اٹھیندے؟ کیا انہاں دے کولوں کھمدے پئن؟ کیا انہاں دے نوکر ہن؟ کیا انہاں دیاں ٻیڑیاں لڳیاں پئن؟ کیا انہاں دے ڳلے دے اندر انہاں دے پٹے ٻدھے پئن؟ کیڑھی وجہ کنے مسلمان ساݙے حکمران نہیں سوچیندے؟ اور کݙاہوں آواز نہیں بلند کیتی، کݙاہوں آواز نہیں آ انہیں کوں آکھیا کہ بھئی ساݙے مسلمانیں دے جذبات کوں نہ تساں جھنجھوڑو۔ مسلمان جݙاں اٹھسی نا، مسلمان جݙاں اٹھسی، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی طرح 22 لکھ مربع میل تک فتح کیتے اور سارے مسلمان بݨ لڳے ہن۔ اگر مسلمان دے اندر غیرت آئی، مسلمان جاڳ پئے تے یہودیں دا نام و نشان مٹ ویسی۔ انشاءاللہ۔ جیویں ضیاء الحق نے اپݨے دور دے اندر راجیو گاندھی کوں آکھیا ہا، اے راجیو، اپݨا ہوش سنبھال کے ڳالھ کر، مسلمان تاں ولا وی ہر جا دے اتے رہسی اور اللہ اکبر دی صدا بلند تھیندی رہ ویسی، لیکن اے راجیو گاندھی، تیݙا رام رام کرݨ والا دنیا دے اتے کوئی نظر نہ آوسی۔ کہیں ایسا نہ ہووے کہ یہودیت دا نام و نشان مٹ ونڄے اور اسرائیل دا دنیا دے اتوں نقشہ ختم تھی ونڄے۔ اللہ کرے ایویں ہووے، مسلمانیں دے اندر غیرت جاڳے۔ اللہ کرے ایویں ہووے کہ مسلمان ہک تھی ونڄن۔ اللہ دی بارگاہ دعا ہے، اساں مسلمانیں کوں اللہ تبارک و تعالیٰ ہک بݨاوے۔ اساں مسلمانیں کوں اللہ تبارک و تعالیٰ غیرت ایمانی عطا فرماوے۔ آمین۔ کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے خود قرآن دے اندر ارشاد فرمایا، "هو سماکم المسلمین"، میں تہاݙا نام مسلمان رکھ چھوڑے۔ ہک کلمہ پڑھݨ والے مسلمان، ہک قرآن کوں منݨ والے مسلمان، ہک دین دی ڳالھ کرݨ والے مسلمان، چاہے او ایران ہووے، چاہے او بنگلہ دیش ہووے، چاہے او پاکستان ہووے، چاہے دنیا دے کہیں خطے دا رہݨ والا کلمہ پڑھݨ والا، او مسلمان ہے۔ اور مسلمان ہے تے اوندا حق بݨدے اے فلسطین دے بارے چ گفتگو کرے، فلسطین دے بارے چ اپݨی حق دی آواز بلند کرے۔ اللہ تعالیٰ اساں مسلمانوں کوں سوچݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزان محترم، ماشاءاللہ مولانا غلام شبیر صاحب نے ڳالھیں سݨن وے، بہتر فرمیندے پئے ہن کہ اساں، تاں او وقت دور نہیں کہ جݙاں پوری دنیا دے اندر اسلام ہی اسلام ویسی۔ لیکن وجہ کیا ہے کہ اساں مسلمان بھٹکے ہوئے سے، آپس دے اندر فرقیں دے اندر تبدیل تھئے پئے سے، آپس دے اندر لڑدے بھڑدے پئے سے، لیکن او یہود و نصاریٰ فائدہ چیندے پن ہیں ڳالھ دا۔ عزیزو، اساں تساں نوجوان ماشاءاللہ ریلی کڈھی نے اتھاں۔ ایں ریلی دا مقصد وی ایہو ہا کہ فلسطین دے بھراویں دے نال یکجہتی دا اظہار کرݨا۔ اے اساݙی بظاہر تاں چھوٹی جئی ریلی ہے کہ جیویں یوسف علیہ السلام بازار مصر دے اندر وکدے پئے ہن تے او ٻڈھڑی وی ہک آ ڳئی ہئی، ہوں کنے بظاہر تاں کجھ کائنا ہئی۔ چلو اے وی ہک ایمان دی نشانی ہے کہ تساں تشریف گھن آیو۔ اساں ٻیا کجھ نہیں کر سڳدے، کم از کم اتنا تاں کروں کہ اسرائیل دے مصنوعات جتنے وی ہن، انہیں دا بائیکاٹ کر ݙیوں۔ ٹھیک ہے نا؟ اگر اساݙے کوئی گھر دے بچے دا کوئی دشمن ہووے، اساݙے ٻال کوئی چماٹ مارے، اساں اوندی دکان تے ونڄݨ گوارا نہ کریسوں، سودا گھنݨ گوارا نہ کریسوں۔ اڄ پیپسی اسرائیل the company ہے، نیسلے اسرائیل the company ہے، انہیں دے پروڈکٹ اساݙے گھر دے اندر استعمال تھیندے پن۔ خدارا اساں صرف انہیں چیزیں دا وی بائیکاٹ کر گھنوں تاں اسرائیل دیاں اکھیں کھل ویسن۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ اس مقدس مہینے دے صدقے دے نال فلسطین کوں آزادی نصیب فرمائے۔ اللہ کریم تہاݙی کوشش کوں اپݨی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے۔ اللهم صل على سيدنا محمد وسلم۔ یا الہ العالمین، اس مقدس مہینے دے اندر یا اللہ اپݨے مسلمان بھراواں دے واسطے اکٹھے تھئے ہیں۔ یا اللہ اسی طرح دے اُتے سارے مسلماناں کوں ہک جا متفق تھیوݨ دی توفیق عطا فرمائے۔ میݙا مالک روزے دے نال کھڑے ہیں، یا اللہ دعا منگدے کھڑے ہیں، میݙا مالک توں ایں دعا کوں قبول و منظور فرما۔ یا اللہ تیری بارگاہ دے اندر صرف التجا کریندے ہتھ اٹھا کے، سارے مسلمانیں کوں یکجا فرما، سارے مسلمانیں کوں غیرت ایمانی عطا فرما، غیرت اسلام عطا فرما، کفر دا مقابلہ کرݨ دی توفیق عطا فرما، کفر دے سامݨے یا اللہ ڈٹ کے کھڑݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ سینہ تاݨ کے جس طرح سے صحابہ کرام نے کفر دا مقابلہ کیتے، ایویں مسلمانیں کوں سینہ تاݨ کے یا اللہ کفر دا مقابلہ کرݨ دی توفیق عطا فرما۔ وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.